السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ اساں آئے کھڑے دریا تے۔ دریا کیڑھا؟ ستلج دریا۔ کوئی دریا توں پار کوئی کم ہئی بھائیے کوں، تے اڄ دریا تے آ ڳئے اساں کہ دریا توں وی ویڈیو سٹارٹ کریسوں۔ الحمدللہ دریا کوں زور و زور ہے، اللہ خیر کرے۔ تہاکوں دریا چیک کراؤں۔ اے یکا دریا دے ٻیٹ دے وچ آئے کھڑے ہیں۔ کوئی ݙیہاڑاں آئے تاں دریا کوں زور کائنا ہئی، بالکل کشا کائنا ہئی پاݨی تے، لیکن ہݨ تاں پاݨی وی پاݨی ہے۔ اے ساری مݨ کوں ڈھا لئی کھڑے۔ یکا دریا کوں یعنی کہ نا، اپݨا اے یکی مݨ تقریباً دریا توں اساں ٻیٹھے ہیں 9 توں 10 کلومیٹر دور ہیں ستلج دریا توں۔ جس ٹائم اے پچھلے سال ساݙے کول دریا آیا ہئی، تے لیکن ہݨ او ݙیہدے ہیں انہاں چیزاں توں محسوس نہیں تھیندا اتھے کر پاݨی آیا ہئی یا کائنی آیا، ہک سال تھی ڳئے۔ تے لیکن اللہ خیر کرے، اتروکے سݨدے پئے ہیں دریا کوں ول بھئی زور ہے، اتروکے ول وی دریا آسی، لیکن دل دیاں دھڑکناں شروع تھی ڳئیاں بھئی اللہ خیر کرے۔ ݙیکھو جو اللہ کوں منظور ہے تھیوݨا تاں اوہی ہے۔ پچھلے سال ہی آ ڳیا ہئی، لیکن ڳالھ نقصان تاں تھیندے ہن، تے لیکن جو اللہ نے لکھے تھیوݨا تاں اوہی ہے، اساں کیا کر سڳنے ہیں۔ جوان انتظار وچ کھڑوتے، آہدے او ٻیڑی او دور ڳئی ودی ہے، ٻیڑی دے کول پڄسوں تاں ول ویڈیو بݨیسوں، لیکن ٻیڑی میں اتھوں زوم کرینا، لیکن اے یکی ٻیڑی دو۔ اساں ذرا اوراں کھڑ ڳئے ویڈیو بݨاوݨ، ٻیڑی پراں ہے، او ہݨ ٻیڑی دے کول ویسوں تاں پتہ لڳسی۔ تے لیکن بندے اکھیندے ہن، لیکن بھئی اتروکے وی دریا آسی، اللہ خیر کریسی۔ اڳے سن 88 دے وچ آیا ہئی، تے ہݨ پچھلے سال آیا سن 2023 دے وچ، ہݨ لڳا پئے 24۔ ݙیکھو اللہ خیر کریسی۔ لیکن ایں تاں پاݨی تاں چلݨا ہی چلݨا ہے۔ لیکن ہݨ رستے بݨے نے، اے تاں پچھلے سال عوام نے بن شن ݙے ݙتیاں نے، سارا کچھ، یعنی کہ بن وغیرہ، اے تاں پچھاں جا جھکیے، لیکن او تاں بھائی کہیں نال غصے کریندا، لڑدا کھڑے فون تے، پتہ نہیں کیا۔ اے بالکل یکے، یعنی کہ نا دریا دے، یعنی کہ نا اے جھکیاں جائیں بݨیاں پئین، اے دریا دے رستے ہن۔ ہݨ اتواری کوئی بن نہ ݙیسی، جا اگر بن ݙیسن تاں ول ڄاݨو نا خطرہ ڈھیر بݨسی۔ پچھلے سال ہی ایویں بن ݙتی رکھیا نے، لیکن جے ویلے بن ترٹا ہئی نا، ڈھیر نقصان تھئے ہن، بہت نقصان تھئے ہن۔ اتروکے یعنی کہ ہر بندہ ایہا ڳالھ کریندا کھڑے بھئی بن نہیں ݙیوݨے، کیوں جیویں دریا دے رستے بݨے پئین، جیویں والے بݨے پئین نا، ہوں طریقے نال یعنی کہ پاݨی کراس کر ویسی۔ پچھلے سال ہی انہاں ایہو کم رکھی رکھے، بن ݙتی رکھے نے، خرچ کیتی رکھے، ہر بندہ یعنی کہ نا دریا دے اتے ہئی۔ کوئی تماش گیر ہئی، کوئی بن ݙیوݨ والے ہن۔ تے لیکن جس ٹائم دریا اے بن ترٹا ہئی، اس ٹائم ہر کہیں کوں افراتفریاں پے ڳئین۔ لیکن اتھے دریا دے وچ جھڳیاں بݨائی ٻیٹھے ہن، عوام ٻیٹھی ہے، ڈھڳ ساری ٻیٹھی ہے، لیکن اللہ دے توکل نال ٻیٹھی ہے، اللہ دے آسرے نال ٻیٹھی ہے۔ ہݨ بندہ تاں کہیں، بندہ بندہ دا آسرا نہیں کر سڳدا، اے تاں اللہ دے آسرے نال ٻیٹھی ہے۔ اللہ خیر کریسی۔ اے ہݨ یکی دریا کوں ڈھا لڳی پئی ہے، لیکن اے اساں اڳاں ونڄوں، اے مݨ خطرناک ہے، کݙہیں او نہ ہووے آپ ہی وچ نہ ونڄوں۔ اے یکی یعنی کہ نا، اے مݨ، اے اساں ٻیڑی دے پتݨ تے آ ڳئے ہیں، جتھے کہ ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ ٻیڑی دے اتے ٻہنے ہیں، یعنی کہ ٻیڑی کھڑی ہے پار، اساں کھڑے ہیں اروار، ماہی ݙہوں آوݨے، اساں پتݨ تے دیرہ لائی کھڑے ہیں ایویں۔ تے میں او انتظار اچ کھڑوتے ہیں، ٻیڑی ہݨ آوے تے، لیکن پاݨی کوں جیویں آہدے پئن زور ݙاڈھے۔ اتواری پاݨی پچھلے سال آلی کار دریا آؤ ہے۔ اللہ خیر کریسی۔ پاݨی گرم ہے، پاݨی گرم ہے تے پاݨی کوں سپیڈ ہے، سپیڈ بڑی تیز وہندا پئے۔ پتݨ۔ پتݨ تے کھڑے ہیں۔ نا ہک اے ٻیڑی کھڑوتی ہے اتھ ٻئی۔ او میں کہنا ہک تے اے، چلو آپ ایں ٻیڑی، آپ تاں ہیں ونڄݨے نا، اے ہیں ٻیڑی دے اتے۔ ٻئی ٻیڑی کھڑی ہے ساݙے توں تقریباً 2 کلومیٹر دور۔ لیکن پاݨی کوں زور ہی ہے، سپیڈ۔ ہݨ تاں ایہو پیٹر ہی لائی کھڑوتن۔ اڳے تاں یعنی کہ نا ایندے نال ویندن نا، او اپݨے کیشا ہوندا ہے؟ ونجھ۔ ونجھ سݙیندی ہے؟ اچھا، ونجھ۔ اے نہیں پیا بانس والا۔ ہاں، اے بانس جیڑھا۔ ݙانگ تے سݙ۔ ہاں۔ ہاں، ݙانگ تے سݙ۔ ہاں، لکڑ نال ویندا۔ ہاں، لکڑ نال۔ لیکن ہݨ لکڑ نال نہیں ڳیا ویندا، ہݨ طاقتاں بندیاں دیاں مک ڳئیاں۔ ہݨ جیویں آہدن نا، پیٹر لائے ہوئے، پیٹر سٹارٹ کیتا تے ٻیڑی پار۔ اے آ ڳئے ٻیڑی دے اتے، ہݨ پیٹر سٹارٹ تھیسی۔ چلو سئیں، اللہ دا آسرا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر۔ دریا دے ہتھ دے وچ۔ اے دریا دے وچ اساں آکھݨے دریا دے ٻیٹ توں تھوڑے جے اتے، یعنی کہ اے دریا دے وچ ہن، یکے اے باغ وغیرہ، اے امب، اے سارے پودے یعنی کہ نا ہوندے وچ وی لڳے ہوئے ہن۔ اے تقریباً اے دریا توں ادھا کلومیٹر کیا نہیں تھیندا پیا۔ اے یعنی کہ دریا توں ادھا کلومیٹر دور اے تھوڑے امب کھڑوتن۔ جتھے کہ اساں پڄݨا ہئی، اتھے کہ اساں آ ڳئے ہیں۔ ٻہوں بندے کوں ملدے ہیں۔ بھائی آکھے بھئی جیڑھے بندے کوں ملݨے، ہوں بندے دی انتظار ہی کھڑے ہیں۔ او جوان کھڑا ہے، ہوں بندے دی انتظار دے وچ۔ ول اساں ہی ہوندی انتظار ہی کھڑے ہیں بھئی آ ونڄے، اوکوں ملدے ہیں تے ول واپسی نکلدے ہیں۔ لیکن اڄ گرمی وݙی ہے، ݙاڈھی گرمی ہے، اتنی گرمی ہے کہ ݙاڈھی۔ کیا کروں، ول مجبوری آئی، آوݨا تاں لازمی نہیں ہئی نا۔ اے یکا باغ ہی باغ ہے، یعنی کہ چھوٹے چھوٹے ٻوٹے لڳے ہوئے ہن، تقریباً میرے اندازے وچ لڳے ہوئے ہوسن کم از کم 4-5 سالاں دے، یعنی کہ نا ہک سال، یعنی کہ اوں توں پچھلے سال ایسے تقریباً 22 دے وچ اݙاں چھوٹے چھوٹے ہن، ہݨ تاں ماشاءاللہ یعنی کہ نا وݙے وݙے تھئے کھڑے ہن۔